Hello there, first year students. Today we have the branches of private law, فروع القانون الخاص. Branches of private law. We have four branches, لدينا أربع فروع. هي civil law, commercial law, civil and commercial procedures, and the private international law. قانون مدني تجاري إجراءات مدنية وتجارية وأيضا القانون الدولي الخاص. Let us start with the civil law. القانون المدني is the body of rules which regulate the private relationship of individuals in society. هي مجموعة قواعد تنظم regulate تنظم the private relationship of individuals in society العلاقات الخاصة للأفراد individuals أفراد we mean people individuals people in society العلاقات الخاصة للأفراد أو الناس ممكن نستعيض عنها كلمة people in society as we said للأفراد أو للناس في المجتمع. Whether these relationships appertain to سواء كانت هذه العلاقات تتعلق ب appertain to يعني related to تتعلق ب the family or to ordinary transactions سواء كانت العلاقات متعلقة بالعائلة أو تتعلق بالمعاملات الاعتيادية مثل ما ذكرنا بالعائلة اللي يتعلق قانون الأحوال الشخصية the law of personal status اللي هي marriage, divorce, inheritance وما إلى ذلك من زواج, طلاق, ميراث, وصاية وغيرها من الأمور القانون الأحوال الشخصية law of personal status اللي تتعلق بالعائلة or to ordinary transactions المعاملات الاعتيادية مثلا when we buy a house, a car هاي معاملات اعتيادية أيضا يشملها القانون المدني إذن it is the body of rules which regulate the private relationship of individuals in society whether these relationships appertain to or related to the family or to ordinary transactions The second branch, الفرع الثاني هو the commercial law, القانون التجاري. Commercial law is the body of rules, مجموعة قواعد that regulate legal relationships between merchants and all commercial business activities. مجموعة قواعد تنظم هذه القواعد تنظم legal relationships العلاقات القانونية between merchants بين التجار إذا عندنا merchants هم التجار إذا تنظم العلاقات القانونية بين التجار and all commercial business activities وأيضا تنظم كافة نشاطات العمل التجاري activities نشاطات business عمل commercial مثلا أو تجاري إذا أيضا تنظم هذه القواعد كافة نشاطات العمل التجاري إذا تنظم legal relationships between or among merchants العلاقات القانونية بين التجار وأيضا تنظم commercial business activities كافة نشاطات العمل التجارية إحدى أنواع القانون التجاري أو حتى القانون التجاري به أيضا قوانين وفروع من ضمنها maritime law يعني التجارة تضمن أيضا نقل بضائع سواء كانت برا أو جوا أو بحرا by air, by roads, by sea فمن ضمن هذه القوانين عندنا قانون البحري maritime law هذا القانون deals with carriage of goods by sea نقل البضائع goods يعني بضائع carriage of goods by sea عبر البحار marine insurance وأيضا يضمن marine insurance التأمين البحري and all that related to the sale of sea vessels وكل ما يتعلق ببيع السفن البحرية
إذن يضمن أو يتعامل هذا القانون مع أمور وهي carriage of goods by sea، نقل البضائع بحرا أو عبر البحار، وأيضا marine insurance، التأمين البحري، و all that related to the sale of sea vessels، وكل ما يتعلق ببيع السفن البحرية. فيهتم هذا القانون بهذه الجوانب. الفرع الثالث من فروع القانون الخاص، the third branch of private law is the law of civil and commercial procedures، قانون المرافعات أو الإجراءات المدنية والتجارية. أيضا مثل الكليتشة أو الكليشة، بداية كل قانون نقول the body of rules، مجموعة قواعد. هذه المجموعة regulates the means to be followed، تنظم الوسائل أو الأساليب أو الطرق، means أساليب وسائل أو طرق to be followed، المتبعة أو التي يجب اتباعها، and the application تطبيق of the rules of the civil law، في تطبيق قواعد القانون المدني. إذن هي مجموعة قواعد، هذه القواعد تنظم the means، الوسائل أو الطرق، المتبعة to be followed in the application، في تطبيق قواعد القانون المدني. إذن هي تعطينا طرق التطبيق أو أساليب التطبيق قواعد القانون المدني، means to be followed in the application of the rules of the civil law. The last and the fourth branch، الفرع الرابع والأخير، the fourth branch is the private international law، هو القانون الدولي الخاص. قانون الدولي الخاص is the body of rules chosen by a given state. احنا ذكرنا بالقانون الدولي العام انه هي مجموعة قواعد، وذكرنا مصادر هذه القواعد اللي هي من ضمنها treaties and international custom، يعني هي مصادر كانت دولية يختارها المجتمع الدولي ويتوافق عليها الدول. لكن الدولي الخاص مو يعني المجتمع الدولي يختار هذه القواعد أو القوانين، وإنما chosen by a given state، يعني يتم اختيار هذه القواعد من قبل الدولة، يعني الدول بحد ذاتها chosen by a given state، يعني يتم اختيارها من قبل يعني دولة معينة، يعني هي كل دولة تختار قوانينها اللي تخص القانون الدولي الخاص for the decision، للحكم of cases، في قضايا which have a foreign complexion، لديها القضايا تكون هذه القضايا ذات طابع خارجي، foreign يعني خارجي أو أجنبي. okay. إذا مجموعة قواعد chosen by a given state، يتم اختيارها من قبل الدولة for the decision، للحكم في قضايا of cases which have a foreign complexion، لديها طابع خارجي أو أجنبي، أو قد تكون تعقيدات خارجية أو أجنبية. okay. فهذا هو القانون الدولي الخاص. Thank you very much.